Bonjour mes élèves, bonjour mes étudiants et mes étudiantes. صباح الخير يا جماعة. Aujourd'hui, nous allons réviser sur هنراجع إن شاء الله النهاردة على باج في البوكلت باج 9 بيج نمبر 9 complete ces phrases. هنكمل الجمل دي مع بعض. في عندي entre parenthèses بين الأقواس عندي كلمة مير ماذر دون أسنان ميرفي بمعنى يصحى وكاب وشامبر أكوشي بمعنى ينام سال دو بال هو الحمام. il faut savoir chaque mot لازم أكون عارف كل كلمة عشان أقدر أحطها دون chaque phrase في كل كلمة في كل جملة. d'accord complète ces phrases je note point à 7 heures le matin. عايز اقول ان انا بعمل ايه الساعه 7 الصبح. كلمه يا جماعه هتبقى الكلمه numéro 3 me réveille donc je vais mettre me réveille ici phrase numéro 1 يبقى je me réveille à 7 heures. d'accord ونعلم عليها بكولير تاني بلون تاني عشان خاطر نعرف ان دي الريبونس اللي موجوده عندي. 1 2 Je dis bonjour بقول good morning لمين يا جماعة؟ مع الماء هنا في منى مؤنثة فبالتالي لازم اختار حاجة مؤنثة فالمعنى هيمشي مع كلمة مير اللي هي الأم. ذكر يبقى نكتبها أحسن مير. deuxième réponse الإجابة الثانية 3 numéro 3 je prends أعلم بقى اللي احنا خدناه خلاص احنا خدنا دي وأخدنا ميرفي. داكور لازم اكون عارف ايه اللي اخدته وايه اللي فاضل لي. فاضل لي اللي هي اللي بالنوار اللي باللون الاسود les dents وشامبر à coucher وsalle de bain. je me brosse moi devant le miroir. بغسل ايه يا جماعه في المرايه بس طبعا البروس ليها كذا معنى ولكن هنا ممكن تمشي مع الاسنان. بغسل ايه je me brosse mes dents او les dents. quatre je me brosse d'accord je prends trois بقى يا جماعه je suis désolé je prends ma douche dans باخد الدش بتاعي فين اكيد dans la salle de bain bien sûr. Est-ce que vous avez une autre réponse عندكم إجابة تانية؟ لا طبعا أكيد. عندنا السال دو بان. فاضل لي آخر واحدة شامبر أكوشي جو مابي دون. أنا بلبس هدومي فين؟ شامبر أكوشي بيان سور ودي الوحيدة اللي فاضلة عندي. D'accord يبقى nous avons répondu جاوبنا على question numéro 1 complète ces phrases وبنتدرب ان احنا طبعا لازم نكون عارفين الكلمات. هو ده السؤال الكيستيون اللي لا بلو فاسيل ده الاسهل لان الاصعب بيكون شايل الحاجات اللي بالاحمر دي وانت بتحطها من دماغك فالسؤال سهل مش صعب يعني. بس طبعا لازم اكون فاهم الكلمات عارف معانيهم ولازم اكون عارف الجمل كويس قوي فعندي حصيله كلمات والسؤال كله معتمد على حصيله الكلمات. جو برومون طبعا اكون عارف الكلمات ميزون بمعنى هاوس او هوم منزل هي متكرره مرتين. ساك بمعنى شنطه 8 الساعه 8 ديجيني اللي هو الغداء. جو برون مون نوت اي جو بار. باخد ايه وبمشي. جو برون قدامي ساك وقدامي ديجيني لو انت مش متاكد منها سيبها للاخر فانا همشي معاك.
هسيبها للآخر. numéro 2 j'attends mon auto devant. بستنى الأتوبيس بتاعي dans أكيد bien sûr dans ma maison. Je vais à l'école بروح المدرسة bien sûr à 8 heures لأن الآ دي بتيجي مع التان الوقت. Et je vais dire à 8 heures. Je retourne à la برجع إلى الميزون. À quelle heure je retourne à la maison bien sûr à 3 heures الساعة 3. Je prends mon note à 5 heures باخد يا جماعة الساعة 5. Je prends mon déjeuner اللي هو الغداء بتاعي à 5 heures. الغداء الساعة 5 heures الساعة 5. Donc آخر حاجة عندي تبقى سك. خلاص سيبنا لحد الآخر عشان خاطر نتأكد إن هي فعلا هي دي اللي ناقصة. كده احنا خدنا الخمس حاجات. Troisième question, chambre à coucher اللي هي أوضة النوم، salle à manger اللي هي أوضة الأكل أو حجرة الطعام، leçon بمعنى دروس lessons، télévision لا télévision TV. Je te dis non بذاكر طبعا المي دي بلوريال donc je vais mettre pluriel. بحط طبعا بلوريال مع بلوريال، جمع مع جمع. ايه الجمع اللي عندي دي؟ هشوف بعد كده je vais voir et je vais mettre هحط الكلمة الجمع واشوف المعنى برضه. Je te dis mes leçons dans ma chambre بذاكر دروسي في الأوضة بتاعتي. Je regarde là بشوف بتفرج على ايه يا جماعة دول صار جو. Je regarde à la télévision bien sûr بتفرج على التلفزيون عندي. 4 je prends mon dîner باخد العشاء بتاعي dans la bien sûr dans la salle à manger في حجرة الطعام. 4 je me douche dans ma bien sûr je me couche dans بنام في chambre à coucher. Donc page numéro 7 numéro 9. Donc je vais écrire ici page 9 bouclette. Cinquième année.
D'accord. Et après ça, page numéro 10. Page 9. Couplette. Junior. Junior 5. Et après ça, page 10. Couplette. Junior 5. Page 10. Couplette. D'accord, mes élèves? Est-ce que vous avez des questions ici? Je vais envoyer ça sur notre programme TCM. Un jeu, bien sûr, je veux dire me réveille. C'est la réponse. Deux, je dis bonjour à ma mère, bien sûr. Pourquoi? Parce que mère est féminin et ma est féminin, donc je vais mettre féminin avec féminin. Trois, je prends ma douche bien sûr, dans la salle de bain. Quatre, j'étudie bien sûr mes leçons. Et cinq, je regarde, bien sûr, je regarde la télévision. Est-ce qu'il y a des problèmes? Je vais réviser. هرجع تاني يا جماعة. Je بتيجي معاها me réveille. ده verbe حاجة اسمها verbe pronominal. Je dis bonjour à ma mère. بقول good morning لما mère. طب ليه أخدت الماء مع المير؟ pourquoi؟ parce que عشان ده مسكولة الثلاث دول مذكر ودي مؤنث فبالتالي باخد المؤنث مع المؤنث. Je prends ma douche. ده معتمد على الجرامير. الكيستيون نمرة 2 معتمد على الجرامير. confirm correct. Je prends ma douche dans la هي معتمدة على حفظ الكلمات. أنا باخد الدش بتاعي فيه أكيد في الصال دو بان اللي هو الحمام. الكلمات التانية صالون مطبخ شامبر أكوشي أوضة النوم. جيتو دي مي بذاكر يا جماعة. بذاكر طبعا الكلمة دي جامعة. مفيش واحدة عندي إلا غير جامعة. حتى المعنى ما يمشيش إلا غير مع دي. بقية الكلمات شامبر بمعنى أوضة. قلنا دي دروس. كي بمعنى كراسة. بنطلون روب بنطلون. Et enfin je regarde là بتفرج على إيه يا جماعة في salle de séjour. بتفرج على التلفزيون. بقية الكلمات نعرف معناها برضو. مروار بمعنى مراية. ديجيني بمعنى غدا. وصك بمعنى شنطة. وإن تلفزيون بمعنى تلفزيون. باج نمرو 10. كوش. نخش على اللي بعده. mettez le verbe pronominal entre parenthèses au présent. هنحط الحاجات دي في البريزنت. ده احنا خدنا البريزون والباسيف كومبوزي. كانت حاجات سهلة مش صعبة. ده باج كام يا جماعة؟ باج 11. هنعمل وورد باج 11. باج 11. let junior 5. 5 مني. ننسق بس عشان خاطر يبقى الشكل يكون جاهز معانا.
ده التيتر عندي، ده طبعا باج 11 نكتبه بس عشان نبقى عارفين احنا شغالين في انهي باج. باج 11 بوكلت Union 5 bien sûr. C'est le titre ده العنوان اللي عندي. D'accord, mettez le verbe pronom entre parenthèses au présent نحط الأفعال بالأقواس في المضارع. Marie, Marie طبعا عملها أثناء féminin se réveille donc je vais dire se réveille. إيه اللي عملته هنا؟ أنا شلت حرف الأر بس والباقي هيفضل زي ما هو. تو elle se bien sûr صح كده se lève. Elle se bien sûr se وهشيل الار واحط حرف E seulement comme ça. Et elle d'accord ومركز على ضمير واحد بس عندي هنا. Enfin elle se bien sûr se regarde dans le miroir et elle est partie dans son interview. طبعا هي مش مترقمة عندي ولكن أنا برضه عملتها عشان خاطر إيه تبقى واضحة. الريبونس عندي deux question numéro 2 et la phrase numéro 2 les Français les Italiens طبعا pluriel donc je vais dire se respecte ENT à la fin. Les employés موظفين pluriel se rencontrent ENT à la fin. Rencontre. Pour essayer d'éviter la grève. C'est la première question. Donc, la deuxième question. Là où بصينا في التتر si vous allez regarder لو شفتوا عندكم le titre vous allez voir passé composé. طبعا احنا خدنا قبل كده passé composé se compose de 4 parties بيكون من 4 أجزاء sujet plus ce plus verbe être plus participe passé بيكون من 4 حاجات قلنا الفاعل السبجكت بلس السو بغيرها بصرفها ما انساش الكونجيجاسيون بتاعتها عامله ازاي مع الجو مع تو بلس فيرب اتر بيجي مع الفيرب برونومينون ايه اونفان بعد كده في اخر حاجه خالص بحط البارسيب باسي قلنا البارسيب باسي بنعمله ازاي بنشيل ار ونحط اكس بنعمل خطوتين وجايب لي نوت هنا ملحوظه فيت اتونسيون اوز اكور خلي بالكم من التبع اللي احنا قلنا عليها في الكلاس دو بارسيب باسي اللي انا بحط مع الفيمينان والاس مع البريال ماسكولان والماسكولار بلوريال وبحط الاس مع الجمع المؤنث اللي هو الفيمينا بلوريال. ايير طبعا اول حاجه من الموكلي عندي اللي هي كلمه الداله ايير مارك استفهام اكيد يبقى احط الجمله في الباسيف كومبوزيت. نعمل التتر عندنا بالاحمر عشان نبان ان ده راس السؤال ذات نفسه. Hier, Marc et sa femme, عندي garçon et fille, donc je vais dire il avec S.
première partie عندي ده اللي هو Marc et sa femme. Deuxième partie, je vais écrire ce plus verbe être avec le verbe S. Réveille, réveiller. À la fin, je vais dire, je vais écrire. C'est la réponse. Tard. Seulement le متأخر يعني. Late. Il avec S, donc, ce sont واخر خطوه امبراسي شيل الار وحط اكسون. هنا طبعا هنا مارك من الاكور بقى نحطها ايه، نحط اس، نعملها بلون مختلف عشان تبان ان احنا حطينا الاكور عندنا. براسي بلس اس. الاكور يا جماعه ما ننساش الاكور. n'oublie pas ça. l'efficace ce sont S. Pourquoi? Parce que vous allez trouver il avec S ici. طب ليه ما صرفناش يا جماعه الفيرب ده؟ باسكو vous allez trouver son بيجي وراها son يعني without يعني بدون، بيجي وراها فعل في المصدر. 3 ensuite يعني then ثانيا او بعد كده يعني. il avec S ce sont conjugaison verbe être et enfin je vais mettre S à la fin. Ce procès d'accord, vous allez trouver il avec S. Marque si, conjugaison, verbe être, plus raser, comme ça. Pendant que sa femme se, verbe être, participe passé et à la fin. Il avec S, se, verbe être, plus participe passé. D'accord. Il avec S, se, son verbe être, plus participe passé.
Nous sommes arrivés à la fin de notre leçon d'aujourd'hui. Notre prochaine fois va être le jeudi. وصلنا لنهاية الدرس بتاع النهارده. حل 3 صفحات من البوكلت. notre prochaine fois, next time إن شاء الله المرة الجاية هتكون le jeudi prochain خميس هيك. Merci beaucoup et à la prochaine fois.